السلام علیکم، منی یوٹیوب فیملیاں، شما سجی چونے؟ ما الحمدللہ، اللہ شکریں، درو جوڑ وشیں خیریں۔ اللہ پاک شمارا جوڑ وش سلامت بکنات۔ انچو کہ شما گندگا ئے، ماشاءاللہ مرچی رمضان پہلا روچیں۔ مئے کرا ادا ماشاءاللہ باز بابرکتیں وشیں ماہے، وشیں روچاں۔ اللہ پاک سجینانی نصیبا بکاں، ہر سال نصیبا بکاں۔ چہ کس نزان کہ اے رمضان کسی نصیبا بی نہ بی۔ مئے مردم بیتگاں، مئے مات، مئے پت رمضان ءَ مئے گوما بیتگاں، بلے نی مئے گوما نیاں۔ مارا چوشیں ٹیم ءَ باز یات کایاں، عیدے بی، رمضانے بی نا۔ بس اللہ پاک آیانی مغفرت بکنات۔ درستانی، درستانی کل جہان ءِ، مئے شمئے گوما اور درستانی۔ اور من ہمے گوشگیتاں کہ باز باز مبارک بہ بی وشیں ماہے۔ نی من ہمشی ادا من انچو زی شمئے گوما ذکر کو، من ادا اتکگاں، من وتی گوارے لوگا، منی نشاریں، منی گوارے، کزنیں بی۔ نی اے انچو ما وتی مدر ڈے روٹین شمئے گوما شیئر کو۔ اے بی شی چکانی گفٹ کار وغیرہ سب کچھ۔ ادا بچارتا ماشاءاللہ داتگاں، شر لگگایاں۔ اور یک کارڈے ایشی، یک گفٹ ایشی، یکے آ پشتا۔ ایشی بچارتے چو خوبصورتیں پنک کلر ٹیڈی بیئرے نا۔ اے پدا سوچکی دانے۔ چارتا چو وشیں، ماشاءاللہ۔ نی ادا ہمشی من کچن ءَ شمئے گوما شیئر کنگایاں۔ اے مئے بلوچانی انتخابی نشان چلیم، یکی بدلہ دو دو شمارا ملی۔ مسالہ جاراں۔ ہمشی داں چہ درائیگائیں روگائیں، انی ما روگائیں دبوجا، دبوجا ما مات لوگا روگائیں۔ اودا انشاءاللہ مل کے سجیں اور دبوج کنیں اور باقی آ روٹینا بھی شمئے گوما من شیئر کناں۔ ہمشی سلامتی درائیگیں روگائیں۔ یار چو روٹینے بھی انشاءاللہ شمئے گوما بھی شیئر کننے۔ یک راہے چوشیں چو کہتیں، یک راہے اداں چہ کہتیں، ما ہمشی اداں چہ روگائیں۔ چہ بچکا؟ یہ دیکھو، ہم لوگ کا گلوب بنائے گا، چلو۔ سوپ زارو۔ یہ ہریسا۔ اے پچکا۔ اے پیٹیس اور اے سموسہ یاں، اے مئے ہمسائگاں آورتگاں۔ اے لوگ ءِ سموسہ پکوڑا یاں، نوکی لاتے پچک بیگیں گرما گرم، اے چاٹاں، اے چٹنیاں، اے آیاں فوگا یاں گوشت ءِ، اور اے چنا پیزا یاں، پیزا یاں، اے شربتاں اور اے لسیاں۔ پکوڑا، سموسہ، ہمے چینا، اے آلو والا پکوڑا بینگنا اور اے پکوڑا سموسہ یاں پچک بیگایاں اور ادا اے کڑائی توکا مئے پچک بیگایاں۔ مئے پکوڑا یاں مزیدار، سک مزیداراں۔ منی گوار ادا چہ ایران مشگائیں، انگو مئے چیز بنگ بیگایاں، انگو مئے کار بیگایاں۔ انشاءاللہ باقی دیما ہرچ روٹینے بھی شمئے گوما شیئر کنیں۔ شمنی گوارا اے لیٹینتاں، بچارتاں شما مزیدار پکوڑایاں۔ ایگزیکٹ ٹائم ہمیں چاہیے۔ 6 چاہیے۔ ما ہمشی انی داتکگیں اے شارجہ ءِ گفٹ سینٹر ءَ۔ ادا باز شریں شریں چیزاں، 1 درم ءَ چی بغیر 20 درم تک ہر چیزے ملی۔ اے سائیڈ ءَ پد اشکی پینٹنگ ءِ ساماناں۔ ماشاءاللہ بچارتاں چون خوبصورتاں۔ اور اے ڈسکاؤنٹ، ہمے گفٹ مارکیٹ نا باز شریں مناسبیں بی۔ شے بچارتاں چو شریں۔ اے زردیں پل والا چو شراں۔ اے بھی پورا این، اے پورا یہ شما گندگا ہے۔ اے پورا این، اے دانچ بغیر اے لائن پورا این، اے دومی اے سائیڈ والا لائن، اے سجی سینری آں۔ شے بچارتاں چو خوبصورتاں۔ اے بھی ڈیکوریشن ءِ سامان لوگا ٹنگگ با، پدا شن لائٹ پرے چہ پشتا۔ اے سائیڈ شما گندگا نا، شن لائٹ پرے، ایشی بچارتاں۔ اے باز خوبصورت ہے، مورے۔ پورا یہ مورے۔ اور ایشر بھی لائٹ پرے۔ پورا لائٹ روک بیاں۔ اور اے پورا ہی پلیٹاں۔ شما گندگا نا، اے سجین، اے سائیڈ پورا ہی، اے پورا ہی لائنا ہمکر تک رو پلیٹاں۔ پدا اے سائیڈا جو استی پلاسٹک ءِ گا، آ سائیڈا کانچے گا۔ انہ ایشانی توکا بھی لاتے کانچی۔ باز خوبصورت ہے ماشاءاللہ۔ ادان چنی مئے پسند سیشن شروع ہوئی، اے پلا ماشاءاللہ۔ باز خوبصورت آں، نقلی عملے۔ باز شراں۔ اے پورا این ایریا سجو پلانی۔ اے ہمیشہ گرین ءَ زردین ءَ شما گندگے، اے لٹکوکاں اور اے سجیں کچن ءِ گاں۔ اے باز پرانا این بیتا وقتاں، ہرچی جو باسکٹ بیتگا، این توکا ایر بیتگا، انگور وغیرہ، ایشا چا۔ اے چولا ٹنگگے گاں۔ شر ماشاءاللہ، اے چو شریں۔ اے پورا یہ چو لٹکگے گی۔ درو ماشاءاللہ خوبصورت آں اور برزا آپ ہے مینا۔ ایشاں بچارتاں، اے جو مئے پاکستان ءَ نسیم کلات ءَ ادا اودا استاں۔ منی لوگا بھی اودا استیں۔ من بھی بلے ہمدان چی گتا بیتا۔ اور اے فریم باز خوبصورت آں۔ ماشاءاللہ۔ ایون کہ لہتے چیزیں ٹنگگ بھی ادا زانا۔ یا بارے چو بند باں۔ اور ادا گڑیالا بچارتاں، اے شراں۔ اے لوگ ٹنگگ ءِ گڑیالاں۔ اور اے جو استے فریم آں۔ نی من ہمشی ادا چارگایاں، ادا انچی بھی منا، اے منا دوست بیگیں، پسند بیگیں۔ یکی اے شریں۔ لوگانی توکا انچو وشاں سبکاں۔ اور دیما بازاں، نی ما چاریں نا۔ اور اے پورا یا پرساں۔ ادا ہرچ قسمیں، ہرچ ورائٹی پرس ملی۔ اے پورا این ایریا شما گندگئے، اودان چے بگرے، دانکہ نہ ادان چے۔ اے درو پرساں۔ اے سائیڈا کوٹ شوزاں۔ اے پوریں لائنا۔ اے پوریں لائنا کوٹ شوزاں، اے آپ مینا چپلاں، ہیلزاں۔ اے پدا پورا اش کاؤنٹر ایریا ایں۔ سجوا۔